یکیتیا گشتی یا نویسکار و روزنامه‌وانên Kurd li Sûriyê li Osloya paytexta Nerocê komxebateke siyasî li dar xist. Di komxebatê de rewşa siyasî ya li Rojavayê Kurdistan û Sûriyê hatin gotûbêjkirin. Her wiha encamên Konferansa Kurdî jî bûn mijarên girîng ên nîqaşa komxebatê. سیاسی روشا سوری بتوایی و روشا روجاوا بتایبتی سیاستمداری من مصطفى جمعه حاضره لكولينفاني من بسكار حواس محمود و اجي وقت مدتاتو بريغا بر براسم سرقلك مسألة آخرين مسألة رولا هسدي عن جهاز سوريا ديمقراط وشاوا كاربي روجاواي كردستاني بيشروج بباريزه او براسي دبي محمد بشتواني ويبن وكاربي روجا كجروجا ولاتي ما روجا چه ببه او ببن لشکری کردستان روجاوا بگمان مسئله افغان سیاسی کردیجی او جی رولا خود دیزه هر دو حزب سیاسی دوی رولا خود دیزن و پیمانا 26 نیسان لدارخن و کاربن ببن دنگ زمان کردی آنجی هلوستا گلی کرد لروجاوا Beşdarên komxebatê piştrast kirin ku bêyî Bakur û Rojhilatê Sûriye û Hêzên Sûriya Demokratîk çareserî li Sûriyê peyda nabe. جماعت نکارن شر کسی بکن نکارن شر تروریج بکن نکارن یعنی جبر یعنی جروجا پیشتا حوالی هستن جروجا پیشتا اونا دهب گریداینا ایروه چوا کار به شر بکه و هیزا خود فنک و کار به شر وان بکه و وان یعنی قد خک بکه ادبین هر به حاجتی قصدینه قصد کار به کاری رابه لقصد جي دبي شرطي وهبه جبو وضع كرد جبو باقي كرد جبو كوكي يعني احتمال صار قصد بما قصد شرطي وهنا جبو كو حكومتك تشاركي بشامل بيتشكرن باقي كرد دا خويا بن اعلان دستوري جوهرتن تكبه يعني قصد جم خدا واني بسبب وبماف او ناكه يعني خو ناخه بيوار Piştî şûrvekirina rewşê beşdarên komxebatê jî nêrînên xwe bi par vekirin û tekezî li ser avakirina Sûriyeke pir reng kirin.